أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم۔ محترم سامعین، آج ہم سیکھیں گے درود تنجینا۔ یہ وہ درود ہے، یہ وہ دعا ہے کہ جس کے اندر ہر مشکل مہم میں اس کو پڑھنے کے بعد اللہ سے مدد و نصرت حاصل ہوتی ہے، اللہ تعالی مدد فرماتے ہیں۔ اور اس کے بہت سے واقعات بھی ایسے ہیں، اگر کسی کا رشتہ نہیں ہو رہا، کسی کے رزق میں کمی ہے، رزق میں اضافے کے لیے مصیبت میں ہے، پریشانی میں ہے، کسی بھی حالت میں ہے، تو اس درود کو پڑھنا چاہیے۔ اور یہ مجرب عمل ہے، بزرگوں کو بتایا ہوا عمل ہے، اور تقریباً پورے عالم اسلام کے اندر تقریباً ہر عالم کا یہ متفقہ، تمام علماء کرام کا یہ متفقہ وہ ہے کہ اس درود کے ذریعے اللہ رب العزت سے مدد حاصل کی جاتی ہے۔ اور یہ تمام جو درود شریف ہیں، جو فضائل اور جن کی اہمیت وارد ہوئی ہے، ان میں سے یہ ایک ہے۔ یہ درود پاک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر درود بھیجنا ہے پہلے، پھر اس کے بعد اپنے حالات و واقعات کا اللہ کے سامنے ذکر کرنا ہے۔ تو پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، صلاة تنجينا بها من جميع الأهوال، تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات، وتقضي لنا بها جميع الحاجات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وتطهرنا بها من جميع السيئات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات، وتبلغنا بها أقصى الغايات، وتبلغنا بها أقصى الغايات،
من جميع الخيرات في الحياة، من جميع الخيرات في الحياة، من جميع الخيرات في الحياة، وتبلغنا بها أقصى الغايات، وتبلغنا بها أقصى الغايات، من جميع الخيرات في الحياة، من جميع الخيرات في الحياة، وتبلغنا بها أقصى الغايات، من جميع الخيرات في الحياة وبعد الممات، في الحياة وبعد الممات، وبعد الممات، إنك على كل شيء قدير، إنك على كل شيء قدير، إنك على كل شيء قدير. محترم सामईन, ये दुरूद तुंजीना है, इसको पढ़ना चाहिए हर मुसीबत के वक़्त, परेशानी के वक़्त। अल्लाह रब्बुल इज़्ज़त से मदद व नुसरत की है, और अल्लाह रब्बुल इज़्ज़त से मदद व नुसरत की नीयत के साथ, खुलूस नीयत के साथ और इस उम्मीद के साथ इस दुरूद के पढ़ने से अल्लाह ताला हमारे हर मुश्किलात को आसान फरमा देंगे। अल्लाह ताला हम सबको अमल की तौफीक अता फरमाए।